ویور، اڄ توں بعد کہیں ویلھے منڈے the interview نہیں گھنݨا۔ اے میں آہدا پیاں، اے میݙے کنے پیسے گھن کے بھڄے ویندے۔ اے میݙے کنے پیسے گھن کے بھڄے ویندے۔ ساݙے ہک چاہ پلاوݨا چاہنے۔ تے کیڑھی ٹک ٹاکر کوں، کیڑھی یوٹیوبر کوں توں نیوݨا چاہسیں؟ نمبر تے تساں کوئی نواں اسلحہ گھنو نا، پسٹل وغیرہ، تے اینجھا بندہ نال فری ݙیندے بھئی کہ تساں ݙو گولیاں مار کے چیک کر گھنو، اسلحہ ساݙا صحیح چلدا ہے۔ السلام علیکم، میں حسین ملک رضوان، تے تساں میکوں ݙیکھ رہے ہو میرے یوٹیوب چینل ملک رضوان دے، تے ہݨ ہی ݙیہدے پئے ہو ملک رضوان دے یوٹیوب چینل دے اتے اور فیس بک تے ݙیہدے پئے ہو، اگر او میرا اپݨا پیج ہے پیا اور فیس بک تے ݙیہدے پئے ہو، تاں ول تہاݙی ہک دفعہ میں خدمت وچ حاضر تھیاں، کیونکہ پچھلے ڈھیر سارے کمنٹ آن پئے دوستاں دے کہ شیراز بھائی، تہاݙی ویڈیو ساکوں بڑی چس کر ڳئی ہے۔ اُݙے ݙیکھ، اے تاں کہ اے میں پیسے ݙتی ٻیٹھا انٹرویو دے، سمجھ آئی نا؟ تاں اے ویور، انہاں کوں میں پیسے ݙتی ٻیٹھا انٹرویو دے، انہاں ݙوہیں بھراواں کوں، تے اے انٹرویو تمیز نال نہ کرویسن، میں سٹیساں۔ اڄ کوئی وݙے چھوٹے والا لحاظ کائنی وے۔ اور اڄ دی ویڈیو دے وچ ڈھیر میں پچھلیاں ڳالھ نہیں، پیسے میں ݙتن۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، میں چس چاوݨی۔ ویسے تیری شکل ہے پیسے ݙیوݨ والی، تیری شکل گھنݨ والی ہے۔ تاں ویور میں اپݨے ایمان نال ویور ݙسائے، ایندی شکل لڳدی ہے پیسے ݙیوݨ والی، اے شکل وی پیسے گھنݨ والا لڳدا ہے۔ موبائل بند کر۔ کیوں؟ تیرے کنے وکھرا آئی فون 13 ہے، چلو سائیڈ تے رکھ۔ 13 نہیں ہے، 14۔ او 14 ہے، جیڑھی برائے، او اتھاں رکھ۔ میرا موبائل ہے، میں چلاواں یا نہ چلاواں۔ بھائی، اتھاں میں کوئی انٹرویو ݙیندا ٻیٹھا۔ میں نہیں ݙیندا تاں کوئی انٹرویو۔ پیسے واپس کرو، پیسے واپس کرو۔ سارا کیا کر گھنسیں؟ نہ، نہ، سارا کیا کر گھنسیں؟ پیسے چپلاں نہ مار۔ عزت نال انٹرویو گھنے تھے کہ میں قسم دا، میں ایڈیٹنگ کرنی اپݨی۔ بھائی، میں تو کتنے پیسے پتہ ہے؟ میں ویور انہاں کوں اس ٹائم ݙتی ٻیٹھا وے۔ کن نہیں، نہیں، میں ݙٹھا ویور نے کن نہیں، میں اوئے، پچھلی وار تاں میکوں کن تے میرے اعتراض کیتے ہن، کہیں سارے ویوراں دی ہیٹ آئی پئی کہ شیراز بھائی دے کن ٻہوں پیارے ہن پئے، معلوم تھیندے جیویں کوشی بھیݙ پاݨی چوں دھا کے نکلی کھڑی ہووے۔ نہ، ایندے کن نہیں وین پئے جیویں پراݨے دور ہک تریمتیں داݨے اچھے کر کے ولا چھڄ اپݨا ٹنگ کھڑے ہن۔ کوٹھے دے نال ایویں لڳدے ہن۔ تاں ویور، اے تاں تہاکوں ویسے ہی میں تھوڑا چہرے تے خوشی، کھل ہاسا آوݨ واسطے میں اے ڳالھیں کیتیاں۔ نہ، نہ، اے انہاں دی پاروں نہیں، میں تیری اوریجنل ݙسیندا پیا، تیرے کن واقعی ایویں پئے جیویں ہوا اچ شاپر اُݙدا ویندا ہووے۔ تاں ویور، میں ہݨ سوال شروع کریندا پیاں اور اڄ دے جیڑھے ویور سوال ہیوے پئے۔ تیرا نک کیویں جیویں ݙون والی بندوق ہووے۔ تاں ویور، اڄ دے جیڑھے سوال ہیوے پئے، اڄ دے سوالاں دے وچ، اور ایندی میں ویلھے منڈے دی، مطلب، اڳے دا میں سوال کیتے ہن، او انہاں دا مزہ نہیں آیا۔ اور اڄ جیڑھے سوال ہیوے نا، اڄ ایندے میں ایہو جے بھیت کھولݨ والا، جیڑھے اڄ تائیں کہیں انٹرویو دے وچ میں نہیں کھولے۔ میں انٹرویو ہی نہیں کراندا۔ نہ کر۔ نکل ونڄ۔ پیسے ݙتی ٻیٹھا ویور۔ منتاں کیتی ٻیٹھا پیا، آؤ میری ویڈیو بݨوا کے انٹرویو ݙیو، چا انٹرویو ݙیو۔ پیسے، پیسے، میں پیسے ݙتی ٻیٹھا۔ لڳدا ہے اے پیسے ݙیوݨ والا ہے، اے گھنݨ والا ہے پیسے توں۔ چپ۔ انٹرویو میں ݙیوݨا، گھنݨا میں، تو جیویں میں آکھساں، تساں اوویں میری ڳالھ مننی، ٹھیک ہے؟ تاں ویور، ہݨ زیادہ ڳالھ نہیں سکدے، اور اڄ دی ویڈیو دے وچ پہلا سارا سوال جیڑھا نا، پہلا توں پہلا مزیدار سوال ہے پیا، او کیا ہے پیا؟ تیرے ذہن وچ کیا آندا ٻیٹھے؟ کوئی چبل ہے تیرے ذہن وچ، ٻیا تیرے کوں سوہݨی ڳالھ کریندا کون ہے تو؟ پہلا یار، اساں اڄ ویلھے منڈے کنے نہیں سے گھندے، پہلا سوال ایندے کنے گھندے پئے ہیں۔ اور جے کوڑ ماریا، انٹرویو کون او میرا بھرا کائنا ہوسی۔ آمین ہے۔ آمین۔ کیا؟ آمین ہے۔ جے کوڑ ماریا۔ اے انٹرویو کیندا گھندا پئے؟ ملک عمیر دا۔ اور سچے ویور، میں ہک ڳالھ ݙسݨ دا ڳی بھولاں، سوری، ہک منٹ، تیری ڳالھ میں ݙساں۔ ملک عمیر یوٹیوبر، ماشاءاللہ ٻہوں سٹار ہن پئے سارے پاکستان دے، اور انہاں دے ولاگ ٻہوں مزیدار ہوندن پئے۔ اور ہݨ تہاکوں انہاں the interview اور انہاں دا ݙسائی ونڄاں۔ ویلھا منڈا، ویلھا منڈا ساری سرائیکی۔ توں نہ ݙس، میکوں لوک اوویں ڄاݨدن۔ بھائی، عوام کوں ݙسیندا پیا، تیکوں لوک عوام ڄاݨدن۔ توں اے ݙس بھئی تیکوں ڄاݨدن ویور۔ میں ݙسینا، میں حال تہاݙا ہک پورا ہک میں الواوݨ، میرا ہک دماغ ویور خراب کر گھندے نے۔ ڄاݨدن اور ڈھیر پیار ݙیندن۔ ویور، اے وے ساݙا ویلھا منڈا، دنیا the brand star, مطلب ساݙی نظراں دے وچ۔ باقی پتہ نہیں ٻنہاں کہیں دی نظراں چ ہے یا کائنا، ساکوں نہیں پتہ۔ مطلب اس ٹائم میں اگر پیسے ݙتی وڑے، میں تاں تعریف کرنی ہے نا، سمجھا کرو۔ تاں ویلھے منڈے دا اور تہاݙے سامݨے ٻیٹھے وے تھیا انہاں ݙوہیں توں وݙا سٹار ملک رضوان۔ اے انہاں دا میں سارا انٹرویو کیوں گھنݨا؟ بھائی، ہک منٹ، میری ڳالھ کن کھول کے سُݨ گھن۔ چبلاں نہ مار، توں اپݨا سوال پچھ۔ ہاں، میں سوال کراں۔ تاں ویور، میں سوال پچھدا پیا، میں چاٹاں اتنا مارے نے، او سوال اڳاں پچھاں تھی ڳئے سر دے وچ۔ تاں ویور، ہݨ پہلا ساݙا سوال اے ہے کہ میں پہلے اپݨا انٹرویو تو کروائی ونڄاں۔ تساں ݙیہدے پئے ہو ملک رضوان یوٹیوبر، اور جیں سبسکرائب نہیں کیتا، اوکوں میں سبسکرائب کر چھوڑو، گھنٹی دبا چھوڑو۔ تے گھنٹی ٹھوک چھوڑو، قلعہ ہے وی ٹھوک چھوڑن۔ تاں ویور گھنٹی دبا چھوڑو۔ تے فیس بک تے اگر ویڈیو ݙیہدے تاں فالو کر گھنو تے تلے کمنٹ شمنٹ کیتے کرو۔ چلو بھرا تہاݙا حوصلہ رکھے اور نیکسٹ پیسے کیتے چپ کر میں تاں تیکوں کھلݨ دے پیسے تھوڑی ݙتا۔ تے ویور، میں کتھاں اپڑیا ودا ہمی؟ تساں اگر، مطلب میݙے ٻئے اگر ایہو جئے کیو این، مطلب ایہو جئے ٻئے اگر میݙے انٹرویو ݙیکھݨے تاں او وی ایں پیج تے آسن، جتھاں ہݨ ݙیہدے پئے ہو یا ایں یوٹیوب آلی ویڈیو تے آسن۔ ساریاں کنے پہلے میں اپݨے سارے دوستاں کوں نویں سال دی مبارک ݙینا، ہیپی نیو ایئر۔ کیا؟ کیا؟ آپ کیا کہنا چاہیں گے میرے؟ نہیں، پہلے کیا کہ happy new? Happy new year. Happy new year ہوندا ہے۔ بھائی، سارے سرائیکیاں، جیڑھے دیہاتی بندے نا، ساݙا ہیپی نیو ایئر ہے۔ اچھا ویور، ڈھیر ڳالھ نہیں سے کریندے، ڈھیر ڳالھ نہیں سے کریندے۔ پہلا ساݙا سوال، پہلا ملک عمیر دے کنے سوال ہے پیا۔ تہاکوں ݙوہیں بھراواں دے وچوں پیارا کیڑھا بھرا لڳدا ہے؟ ملک رضوان جیڑھا مشہور یوٹیوبر ہے یا ویلا منڈا؟ ویلا منڈا۔ اور ٻول تاں مار۔ پھر وݙی بےعزتی تھیندی پئی۔ اچھا، ݙوجھا میرا سوال، ویور، ایندے کنے سوال، ایندے کنے، مطلب، میں کمنٹ کریساں۔ تیݙے اکھیاں آلی جا تے اتنے وݙے وݙے کھݙ نہیں تاں ٻک ٻک داݨیاں دا آوے سی۔ تساں بھڑولے نہ سٹے کرو، تساں میݙے اکھیاں سٹے کرو۔ ہاں، ہݨ کھلے۔ وݙی ڳالھ کیتی۔ اچھا، ویور۔ آپ ڳالھ کیتی، آپ کھلے۔ تاں ݙوجھا میرا سوال، تساں ڈھیر ویوراں دے دل دے وچ سوال ہے اور ذہن وچ وی آندا پیا ہوسی، تساں پڑھائی توں بعد کیا کرنا ہے؟ مطلب، ہݨ تہاݙی کیڑھی کلاس ہے؟ 6۔ اونج ݙس۔ میں کیا پتہ لڳے؟ چھیویں۔ چھیویں۔ چھیویں توں بعد تساں کیا کرنا ہے؟ چھیویں توں بعد اڳلی کلاس پڑھنا ہے۔ اوئے یار، تو ڳالھ سمجھ نہیں آندی۔ اڳلی مطلب ہے کہ پڑھائی میٹرک مطلب تیں کر گھدی ہے۔ میٹرک توں بعد تیں کیا کاروبار کرنا ہے؟ اپݨا بزنس انشاءاللہ کریساں اور اپݨا بزنس سٹارٹ کریساں اور چینل تے وی کم ݙیساں اپݨا۔ مطلب ہے کہ چینل تیں اڳاں چلاوݨے یا کین چلاوݨا؟ چلاوݨا، چلاوݨا، کیوں نہیں چلاوݨا؟ اے جلے، ہک منٹ او بھائی، اے تیرے کنے زیادہ میرے کنے ٹائم کڈھ کے آئے ٻیٹھے۔ اے ہک میݙی ڳالھ سݨ گھنو، خبرے تساں جنگل جا بھلائیں ویندے ہوئے، خبرے کنے انٹرویو ݙتے ہی ہووے تاں۔ انٹرویو جس ٹائم تھیندا پیا ہووے، مائک تیرے کول آسی تاں توں الویسیں، ایویں کینا الویسیں، سمجھ آئی؟ تاں کیا میں تیکوں آکھیا؟ او جواب ݙے میکوں۔ مطلب چینل جیڑھا ہے پیا، مطلب تیں چلاوݨے یا کینا؟ میں چلاوݨا ہے۔ ہیں؟ میں چلاوݨا ہے چینل اپݨا۔ ساری زندگی یا بس جیلے پیسہ کٹھا کر گھنسیں تاں چھوڑ ݙیسیں؟ نہ، نہ، ساری زندگی۔ اچھا، ٻیا۔ تیرے جیہے بندے پراݨے دور وچ ساݙے بزرگ مونگ پھلیاں چھٹیندے ہوندے ہن تاں، تے ولا سے آوے مونگ پھلیاں کھاوݨ۔ تے ولا ایندے جیہے ݙو لکڑیں دے اتے نا ہک قمیض ٹنگ کھڑاوے نا، انج کر کے نا، او بندہ ایݙا کھڑاوے نا تاکہ صحیح رات کوں ساݙا نقصان نہ کرے۔ تیرے جیہے بندے اوویں ہوندے، ایں کم وچ استعمال کریندن۔ اور ݙوجھے نمبر تے تساں کوئی نواں اسلحہ گھنو نا، پسٹل وغیرہ، تے ولا اینجھا بندہ نال فری ݙیندن بھئی کوئی تساں ݙو گولیاں مار کے چیک کر گھنو، اسلحہ ساݙا صحیح چلدا ہے۔ ایندا سر ایویں ایویں، ایندا سر ایویں ایویں جیویں ساݙے علاقے نا لوگ نواں گھڑا، او سوری، نواں گھر بݨا کے تے سر اتے مٹی رکھدن پٹھی، بھئی گھر کوں سر ایہا نظر نہ لڳے۔ تاں ویور ساݙا اے وچ شغل میلہ بݨاوݨا چاہیے۔ شغل میلہ نہیں، تیرا متھا ایویں جیویں سامݨے ٹرک ایندے وچ لڳا کھڑا ہوئے، ٹرالے وچ۔ اچھا، ویور، جیڑھا مین سوال ہے، اگر بھائی تیں اڄ کوڑ ماریا اور تیرے سارے ویور ݙیہدے پئن، باقی چھوڑے، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، اے ویور ایݙے ݙکھائے، ایݙے ݙکھائے، ایݙے ݙکھا، ہک واری ایݙے ݙیکھی، اے بٹن ݙتی ٻیٹھا وے۔ کر تے سہی، اے بٹن ݙتی، لاکھ لعنت ہے۔ کپڑے پاوݨ دا ڈھنگ کائنی شرازیا تیکوں۔ ویور، تیں اڄ اگر اپݨے ویوراں کوں جھوٹ ٻولیا، ٹھیک ہے، تاں ویور سارے ݙیہدے پئن اور ویور تاں کمنٹ کر کے ݙسیسن تیں جھوٹ ٻولے۔ ویور، سوال پہلا اے ہے پیا کہ تیݙی کوئی کتویں ویڈیو ہے پئی؟ ستویں، اٹھویں ویڈیو ہے جیندے وچ میں تھمب نیل ݙیکھݨ لڳا، ویلھا منڈا کی کار فلاں ہو گیا، ویلھا منڈا کی کار کوئی فلاں ڈونگ ہو گیا، عمیر نے ٹھوک دی، ایں کر ݙی، اوں کر ݙی، اے کیا ہے پیا؟ اے کیا ہے؟ کوئی ویوراں کوں ݙس۔ میں الحمدللہ اپݨے شوق دی کار گھدی ہے، ہونڈا سیوک، ٹھیک ہو گیا۔ اور میݙے، ٹھیک ہے، میں منینا خود کہ میݙی کار دے اتے تقریباً 10واں 12واں ولاگ آندا پئے، اور مطلب ہر ولاگ میݙی کار دے متعلق ہوندا ہے، ہونڈا سیوک دے۔ ہونڈا سیوک مطلب ہے کہ کار جو گھدی ہے تاں میں 10واں 12واں ولاگ اوندے تے بݨیندا پیا۔ لیکن اے ہے کہ توں اے ݙیکھ، توں میں جو ولاگ بݨیندا پیا 10واں 12واں سیوک کار دے اتے، توں چلو میں تاں بݨیندا پیا، توں اے ݙیکھ ویوز کتنے آندے پئن، لوگ ݙیہدے پئن کہ نہیں ݙیہدے پئے۔ جے تک تہاݙی ویڈیو بݨاؤ، لوگ ݙیہدے پئن نا، تساں بݨائیو۔ جیلے لوگ بور تھی ویسن، تہاݙے ویوز آوݨا ترٹ ویسن۔ پچھے میں ٻیا ٹاپک بݨا گھنساں۔ اچھا، مطلب اے کہ تساں او تک او تائیں نیوے ہٹیندے جے تک عوام تہاکوں خود نہ آکھے۔ مقصد اے کہ ݙوجھے لفظاں دے وچ سارے سرائیکی چاہندے ہونے۔ رڄ پوسن میں اس ٹائم میں ٻیا ٹاپک شروع کر ݙیساں۔ چلو ویور، اے تہاݙے ذہن دے وچ ڳالھ تھاں تے کلیئر تھی ڳئی کہ اے ویلے منڈے دے خود الفاظ ہن پئے کہ جے تک تساں نیوے تھکدے بھائی بݨائی راہوݨے ہن۔ مطلب او سوری بھائی، میں کیݙو ساݙے ٻیٹھا، ویلا منڈا، ویلا منڈا او تے ویڈیو بݨ تمیز نال سݙیا کر۔ میں اس چاہندا ٻیٹھا میں ایݙو چھٹݨی ہے، کانے جے ایݙو چھٹݨی ہے۔ تاں ویور، اڳلا سوال، نیکسٹ جیڑھا ساݙا سوال ہے، او ہے کہ ملک عمیر کنے۔ ݙوجھا ساݙا سوال اے ہے پیا، ایمان نال ݙسݨا، تیں کوڑ نہیں مارنا۔ اگر تیں کوڑ ماریا، میں تاں ایݙی وݙی میں قسم ݙتی ٻیٹھا دل دے وچ۔ میری ایندے ہتھ تے انگلیں ایویں ہن جیویں بھوں والا ترانگل ہووے۔ اچھا، او اے ہے کہ، اے ہے پیا، اڄ سدھی سدھی ایمان نال ݙسیسیں، او سامݨے ویور ݙیہدے ٻیٹھن، توں آکھسیں ولا ولا سوال او کریندا پئے، لیکن میکوں مجبوری ہے کہ میرے ویور سارے او آہدن کہ سوال۔ کانفیڈنس چیک کرو بھورے دا۔ مطلب اے کہ اگر یوٹیوب چینل دے اتے، مطلب جتنے سارے یوٹیوب چینل دے اتے ماشاءاللہ ٻہوں ٹک ٹاک سٹار پئن، شاید میری ویڈیو وی ݙیہدے ٻیٹھن، ٻہوں وݙے یوٹیوبر پئن تے عورتاں دے وچ، مرداں دے وچ نہ، عورتاں دے وچ اگر تیکوں کوئی آفر مل ونڄے کہ توں اپݨے نال اوکوں کہیں گھماوݨا پھراوݨا چاہنے، مقصد ہک چاہ پلاوݨا چاہنے، تاں کیڑھی ٹک ٹاکر کوں، کیڑھی یوٹیوبر کوں توں نیوݨا چاہسیں؟ مطلب فیمیل کوں؟ فیمیل کوں صاحب، ذرا میکوں تاں نال نہیں نیوݨا۔ توں نیوݨ دا ہے، میں چاہ دی جا تے تیکوں زہر پلیساں۔ میں ویسے نہ، میرا کوئی ایسی فیمیل دے کوڑ نہیں مارنا۔ فیمیل دے وچ کوئی ایسی ٹک ٹاکر یا ایسی یوٹیوبر کوئی نہیں۔ تے مطلب جیندا میں مطلب ہے جی ہوندے نا بندے عاشق ہوندے نے، بس جادن اوندے پچھوں دیوانے ہیں، تے میں کوئی چائے بوتل تے گھن ونڄاں۔ کوئی ایسی کوئی نہیں۔ میکوں زیادہ انہاں نال پیار کوئی نہیں، میکوں اپݨے کم نال پیار ہے پیا۔ اے کوئی جواب کائنی، جواب ساکوں ݙتا ونڄے، کوئی ݙتا ونڄے۔ کوئی ݙتا ونڄے، تے ہݨ میں مکالمہ ملے تے کوئی جواب ݙتا۔ اچھا، چلو کوئی مسئلہ نہیں۔ اور ملک عمیر ساکوں اڄ تائیں، ٹھیک ہے، اے بھرا تہاݙے، کݙاہیں تیکوں ننگا پنگا ݙٹھا ہووے؟ جل چھوٹا ہم والے صاحبزادہ ݙٹھا نے۔ اڄ کل؟ اڄ کل نہیں۔ اڄ کل کہندے تھے؟ چلو، اے وی ٻہوں اچھی ڳالھ ہے بھائی۔ لکھ لعنت تیݙے سوال تے۔ اڄ جیڑھے میرے سوال ہن، سارے بدتمیزی والے سوال ہن۔ ویور تہاݙے کمنٹ آوݨے۔ اچھا، اڳے، مطلب اڄ، پہلے کہیں نہیں ہوندے، پہلے تیݙے کیڑھا سوہݨی ڳالھ ہوندی ہے۔ ویور، اڄ تساں کمنٹ کرنے کہ شراز بھائی توں بدتمیزی ٻہوں زیادہ کریندا ٻیٹھا، لیکن میری مجبوری ہے کیونکہ میں سوال تہاݙے ایہو جیہے ہن۔ اور بھائی، مجبوری۔ ویلھا منڈا اپݨے کیو این دے وچ او جواب کائنا ݙیندا جیڑھے اڄ میں ݙیویندا ٻیٹھا۔ اچھا، ٻہوں زیادہ دوستاں دے سوال ہوندن پئے کہ او تہاکوں کال کریندن تے تساں انہاں دی کال پک نہیں وے کریندے، ایندا کیا راز ہے؟ مسئلہ اے کہ توں تاں خود نال ہونے ٹٹی ہڈیاں لتیاں والا۔ بھائی، میں اس ٹائم صرف انٹرویو دی حد وچ ہاں، پچھلی ویڈیو میں اے آکھیا تے اڄ وی۔ میں ایندا آنسر ݙیوݨا چاہساں۔ اچھا، توں اچھا، ہک بھرا آکھے میں ݙینا پیاں، ٻئے آکھے میں ݙینا پیاں۔ مطلب، اتھاں کو سوال ایہو جیہا کرا رہے۔ چلو سݨدے ہیں۔ توں اپݨا موبائل فلائٹ موڈ تے کیوں لینا؟ مقصد میݙا موبائل ہے، میں اپݨی موبائل کوں فلائٹ موڈ تے لاواں، بھاویں سدھا لاواں، کہیں ویڈیو بݨانا پیا نا، توں کیوں لینا فلائٹ موڈ تے؟ میں پہلے اے ݙس۔ یار، میݙا موبائل ہے، میݙی مرضی جیویں میں کراں۔ حالانکہ عوام دا پیار ہوندا ہے، لیکن اے کہ اساں ویڈیو بݨانے پئے اوندے چ اساں ڈسٹرب تھینے ہیں۔ تاں توں فلائٹ موڈ تے لینا اپݨے موبائل کوں۔ نہیں، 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 اے کوئی مطلب، یار، میݙا موبائل ہے، میں فلائٹ موڈ تے لاواں، سدھا لاواں یا اوندے تے میں گیماں کھیݙاں، میݙی مرضی۔ ہک منٹ، ولا بھائی دا موبائل ہو، کالاں چاوے نہ چاوے۔ یار، اے میݙا سوال نہیں، اے ویوراں دا سوال ہے۔ تے وہی ویوراں دا سوال ہے۔ مطلب ہے کہ یار، میں سارے اور مصروف رہ وینا اپݨے کم دے وچ، اپݨے ولاگنگ وچ، اپݨا کنٹینٹ بݨاوݨ وچ، اپݨے باقی کاروبار دے وچ، اپݨے مصروفیات وچ، تاں جس وجہ توں ساریاں کوں ریپلائی کرنا پاسیبل کوئی نہیں ہوندا، ساریاں دی کال اٹینڈ کرنا پاسیبل کوئی نہیں ہوندا، بندہ مصروف رہ ونڄے نا، اس وجہ توں جلے فری ہونے تاں ول چا گھندے ہیں۔ تے ویور، ٻیا مین سوال جیڑھا تہاݙے ذہن وچ اس ٹائم آندا پیا، میکوں سمجھ آندی پئی ہے کہ ٻیا سوال اے ہے پیا۔ ہر سوال تہاݙے ذہن آندا، کوئی نہیں آندا ہے۔ یار، میں سوال کرنا تے میں ہک رہساں۔ تے ویور، او مین سوال ساݙا کیا ہے پیا کہ ویلھے منڈے کوں مقصد ہے کہ ویلھا منڈا ہر ویڈیو چ آہدے کہ یار، میݙے تساں انسٹاگرام دے اتے میسج کرو۔ استاد، ہک منٹ، اوندے کرݨ ݙے۔ انسٹاگرام دے اتے میسج کرو تے میکوں اگر تساں ملاقات کرنی ہے تے انسٹاگرام دے اتے رابطہ کرو اور میں اتھاں مطلب تہاݙے نال کانٹیکٹ کر گھنساں۔ انسٹاگرام دے اتے رابطہ کرو، ٹھیک ہے؟ اوں توں بعد جیڑھا ہوسی نا، میں تہاݙے نال حال وال کر کے تے تہاݙے نال میں ملاقات کر گھنساں۔ اور ڈھیر سارے ویور، ڈھیر سارے کیا، ڈھیر سارے زیادہ ویور آہدن کہ یار ساݙی ملاقات تھیوے۔ تاں بھائی جان، ایہو جیہا کوئی راز ݙسو۔ بھائی، میں تہاکوں پیسے ݙتے ہن، تساں اݙے لڳے ٻیٹھے ہو۔ تاں انہاں دا کوئی پکا پکا حل ݙسو کہ جیڑھے ویور تہاݙے نا، کوئی ایہو جیہا انہاں کوں آسان رستہ ݙیو یا کوئی ہک ݙیہاڑ رکھو چا کہ جنہاں دے وچ تساں صرف اپݨے ویوراں کوں ملو اور ویڈیو ویوراں تے ہی بݨاؤ۔ تے انشاءاللہ، انشاءاللہ، عنقریب میں کوئی ایسا ایونٹ بݨیساں یا ایسا ݙینہہ بݨیساں، مطلب اپݨی مصروفیات وچ پہلے فری تھی آواں، مستریاں وغیرہ توں، اپݨے ذاتی کاروبار دے کم مصروفیات توں فری تھی آواں۔ جیلے فری تھی ویساں ول انشاءاللہ میں ہک بݨیساں پلان کہ مہینے دے بعد ہک ڈے جیڑھا ہوسی میں اپݨے ویورز کوں ملݨ واسطے ہک جگہ اور ٹائم فکس، ݙینہہ فکس کریساں، دوبارہ آسن میرے ویور میکوں ملسن۔ اچھا، مطلب ہے کہ اوندے وچ تہاݙا کوئی جگہ، کوئی دفتر، کوئی کمرہ، ایہو مکان ہوسی؟ ݙسیساں، نہیں، گھر تاں نہیں، ہݨ گھر میرا پارک تھوڑی ہے، کیونکہ رش لڳ ویسی، تے گھر تاں میں بالکل الاؤ نہ کریساں۔ میں ٻاہر کوئی اپݨا جگہ ݙسیساں، حالے کوئی کنفرم نہیں جگہ۔ ویور، تسلی تھی ڳئی نا؟ تہاݙے ذہن چ ایہو سوال آندا کھڑا ہئی، تاں اے وی مطلب ہے کہ اے بھائی ہوݨی، ویلے منڈے صاحب ہوݨی آکھے کہ جس ٹائم مطلب میرا کوئی ایہو جیہا سیٹ اپ بݨیندا کھڑا، تاں ہک ݙیہاڑ ہوسی، او جیندے وچ سارے ویور ملسو، ملاقات کر سکسو ایزیلی، اور ہک ݙینہہ رکھیا ویسی۔ تاں ٻیا ملک، نیکسٹ ساݙا سوال اے ہے پیا ملک عمیر دے کنے۔ ملک عمیر صاحب۔ بھائی جان، میرے کول کوئی سوال پچھدا ٹھیک نہ تاں میں اٹھدا، میں وینا، میکوں نندر ہی بیٹھی۔ بھائی، میں بوتلاں منگایاں ہن، میں بوتلاں منگایاں ہن، اے ݙیکھو۔ ویور۔ خالی بوتلاں پلا سب۔ سارے اے بغیر بوتلاں پلاوݨ تے انسلٹ کرنے۔ بے شرم آ۔ او چبل دا چبل ہے توں۔ ڳالھ ݙساں۔ ہک بوتلاں پلیندا تے الٹا اساں انسلٹ کریندا پیا، خالی بوتلاں منگا کے۔ ویور، اڄ توں بعد کہیں ویلے منڈے the interview نہیں گھنݨا۔ اے میں آہدا پیاں، اے میرے کنے پیسے گھن کے بھڄے ویندے وے۔ اے میرے کنے پیسے گھن کے بھڄے ویندے وے۔ اے ہݨ پیسے بچاوݨا چاہندے ہن۔ ویور، اے تہاݙے سامݨے میرے نال زیادتی تھیندی، ویور، اے زیادتی تھیندی پئی، اے پیسے، ویور، اے پیسیاں دی پاروں اے انٹرویو نہیں ݙیوݨا چاہندے۔ اڳاں میں انٹرویو ہی نہیں کراندا۔ اے تہاݙے سوال اڳلی واری میں نہیں کرویندا۔ میں تہاکوں پہلے آکھیا، اے بدتمیزی والے سوال ہن، میں نال تھی سڳدا یا انہاں نال کم تھی سڳدا، ایں پھیری میرے نال ہی تھیا۔ تاں اڄ توں بعد ایہو جیہے بدتمیزی والے سوال نہ میں کریساں انہاں کنے، نہ میں اے پوزیشن تھیسی۔ تاں ویور، اڄ دی ویڈیو دا وی اتھائیں اینڈ کریندے پئے ہیں۔ تے بہرحال میرے نال تھئی کافی زیادہ بری ہے۔ تاں نیکسٹ اگر تساں آکھسو تاں ایہو جیہاں اگر مطلب انٹرویو میں گھنݨا ہوسی تاں گھنساں، نہ تاں سارے ہتھ کھڑے وے، میرے کنے اتنا چاٹاں نہیں ویکھا ویندیاں۔ بس۔